جئي جهوليلال. هيء دنيا تئي بوال، پاپي پيٽ جو تئي سوال. اهو ٻڌي ڪري باڊيء جا پارٽس يعني شرير جا انگ سڀ ناراض ٿي ويا. ڪرڻ لڳا پنهنجي پنهنجي وڏائي. اک چوڻ لڳي ته ٻڌ پرٿوي ڀائي، مان ماڻهوء کي سمهاريان، مان ماڻهوء کي اٿاريان. جي مان ناهيان ته ماڻهوء جي جيون ۾ ناهي ڪائي بات، مان اک جي ٻوٽجان ته ڏينهن به ٿي وڃئي رات. ڪن چوڻ لڳو، اري ڇڏ اک، مان جي پويان جو خطرو نه ٻڌان نه، ماڻهوء جو ڪم ئي لهي وڃئي. نڪ چوڻ لڳو، اري ڀائي منهنجي به ته ٻڌو، مان بدبو سونگهان، مان خوشبو سونگهان، ٻنهي جو انتر ماڻهوء کي ٻڌايان. مان نڪ کان ساهه وٺندو آهيان، جي مان ساهه نه وٺان نه ته ماڻهوء جو رام نام ست ٿي وڃي. زبان چوڻ لڳي، اري ڀائي مان توهان جي ساريان ٻڌايان، توهان جو نالو سڄي دنيا کي ٻڌايان، کٽو مٺو ڪؤڙو ان جو سواد سمجهايان، منهنجي توهان توجه گهٽ ٿا سمجهو، منهنجو ته سڀني کان وڏو ڪم آ. هٿ چوڻ لڳا اڇا! اري اسان جي محنت کي توهان گهٽ ٿا آنڪيو، اسان محنت مزدوري ڪندا آهيون، دنيا جو هر ڪم اسان سان ٿيندو آ، اهو ئي نه، ماڻهوء جي اگر ٿالهيء ۾ روٽي پئي آ نه، اها به کڻي ڪري اسان وات تائين پهچائيندا آهيون. پيرن چيو، اسان هن شرير کي سڄي دنيا جي سير ڪرائيندا آهيون. ماڻهو پتلو هجي يا موٽو، هن جو بوجهه اسان ئي ڍوئيندا آهيون. ۽ هي پيٽ جيڪو آ، اهو بدمعاش آ. هن پيٽ کي بس سڄو ڏينهن مال پيو ٿو ملي حرام جو، پيو ٿو کائي ۽ ڪوئي ڪم نٿو ڪري. سڀني انگن ملي ڪري چيو ته هاڻي اڄ کان وٺي ڪري اسان ڪوئي ڪم نه ڪنداسي، پيٽ جيڏي مهل بک ڪڍندو نه تڏهن هن کي سمجهه ۾ ايندو. پيٽ سڀني کي چيو ڀائي اهو ڪم نه ڪجو نه ته توهان پڇتائيندؤ، منهنجي ته هڪڙي عرضي اٿو باقي توهان جي مرضي اٿو. ٽي ڏينهن جڏهن پيٽ بک تي گذاريا، سڀني انگن کي نظر اچي ويا ڏينهن ۾ به تارا. پير هٿ سڀني ڪم ڪرڻ بند ڪري ڇڏيو. ماڻهو بيهوش ٿيڻ لڳو. مغز کي چڪر اچڻ لڳا. اک چوڻ لڳي، مون کي ننڊ نٿي اچي. ڪن چوڻ لڳو، مون کي به ٻڌڻ ۾ نٿو اچي. نڪ چوڻ لڳو، مون کي ڦلڪي ۽ ڀاڄيء جي خوشبو ٿي پئي اچي. زبان چوڻ لڳي، جلدي کڻي آ، جلدي کڻي آ، منهنجي گگ ٿي وهي. ائين ڪري سڀ پريشان ٿي ويا. ويا پيٽ وٽ. چيائين، ڀائي تنهنجي مهما نرالي آ. اسان کي معاف ڪر، اسان جي غلطي آ. هيء دنيا سچ مچ آ بوال، پاپي پيٽ جو آ سوال. پيٽ چيو، ڀائرو ۽ ڀينرو، مان ڪجهه به پنهنجي پيٽ ۾ رکندو ناهيان. جيڪو به مون کي توهان ڏيندا آهيو، مان ان کي الڳ الڳ روپ ۾ طاقت جي روپ ۾ توهان کي ڏئي ڇڏيندو آهيان. باقي بچندو آهي ڪچرو، اهو صبح جو ڪڍي ڇڏيندو آهيان. ته دوستو! سچ مچ هيء دنيا ٿئي بوال، ڇو ته پاپي پيٽ جو ٿئي سوال. پر مان چوندو آهيان بس پريم سان ملي ڪري چئو جئي جهوليلال.